باهي، خليني نحكي. انا اليوم وجعتني كلمة كبيرة برشا من نورس، وجعتني كلمة كبيرة برشا. انا نورس في اليوم من الايامات نعزها، نفرح برشا اللي نشوفها تنجح وتقدم وكل شيء. الكلمة اللي قالتها ماهيش باهيه في تونس وفي خارج تونس، ماهيش باهيه. انزعجت منها، لكن بيني وبينها باش نقولها. انا اليوم في تونس مازلت متزوجه. انا اللي كي نطلع نقول انا نعرف شنو نقول. كي نطلع نقول حكيت على زوجي، راني نعرف روحي شنو نقول، مانيش نتبلى على روحي. شفتوا ميكس هبط لتونس؟ نتوما عطوني، شفتوا مرة ميكس نزل تونس؟ ما شفتوه ولا مرة. كيفاش نطلق؟ كيفاش بالريح نمشي نطلق؟ عنا قانون في بلاد، انا عايشه في بلاد فيها قانون. نتطلق الا ما توصلني الطليق الرجعي اللي يوصلني من الاردن لا يستعرف به في بلد القانون في تونس. احنا بلادنا بلد تجيب ورقة نطلقك، وغاديك مازلت قاعدة نطلق. انا في الاردن مازلت نتطلق، في تونس مازلت متزوجة 100% يا جماعه، ما تقدمت حتى ورقة طلاق وما تقدم حتى شيء. على فكرة في تونس مازلت متزوجه، عندي اوراقي نستنى فيهم من الاردن باش نجم نطلق في تونس. انا نحكي كي نقول متزوجة. راه اليوم نورس تغشت كيفاش انا دعمت ماكس. انا هذاك مازال اول حاجة راجلي، ثاني حاجة مازال زوجي، باش عند ربي مازال راجل. تحبوا تفصلونا انتم، وعند ربي احنا مازلنا، عند ربي احنا مازلنا، انتم تحبوا هذه من عندكم. ثاني حاجة يرحم، انا باش نقولها بينك وبين مولاك، كان انت راضية على الكلمة طلعت معاها، انا بعثت لها حتى بوس. انا هي سبتني قالت الكلمة ودخلت اللايفها بعثت لها بوس، قلت خليها بينها وبين مولاها. ربي يهداها وكل شيء. بالنسبة لموضوعي انا وياه، خلص باش نحكي موضوع مهم. اليوم كضحى العريبي خذت قرار، اي واحد يطلع معايا guest يقول لي فما امل باش ترجعوا، فما احساس باش ترجعوا، محليكم كنتو محليكم، نطلع من ال guest. ماذا بيا الفيديو هذا يطلع explore، اي انسان يحكي بالخير ولا بالشر باش نطلع من ال guest، ما عادش باش نرد. okay، باش نطلع من ال guest. اليوم ما عادش عنده حق ولا انسان باش يتدخل. اليوم انا دعمت كي تسبيت، اليوم انا دعمت تسبيت، ما عنده حتى انا صحيح مخر برشا الكلام هذا نقول فيه، مخر برشا، لكن اليوم يطلع انسان يبدا يحب اي نرجعكم. عندي بابا، عندي بابا، عندي يمي، عنده بيو وعنده امه. شكونك انت في البرنامج باش ترجعنا؟ انا وهو اماتنا عائلاتنا، عنده خواله وعموماتي، عندي خوالي وعموماتي، ما تدخلوش. جي واحد على خاطر عنده 1000 live يحب يرجعنا، يحب يطلع explore ويرجعنا. اليوم مانيش باش نقلل من قيمة حتى حد، مانيش باش ننزل من قيمة حتى حد. اللي باش يقول لي محليكم شقاول، والله كنت محليكم. نورس كانت الاسبوعين اللي فاتوا كل يوم تحكي عليا وساكتة، ونقول عادي، ونبعث لها في ميساجات نقولها شكرا، تختمها بكلمة نتفليكس ما يعديهاش. بنت بلادي زادة به. في ثاني مرة زادة، مرة دعمت وائل، هي قبل دعمته ضدي، ما تكلمتش وما قلتش بنت بلادي. مرة ميكس دعمني ضد ولد بلاده. هذه ماهيش بلدان يا نورس، احنا شباب طايش، شباب لو واحد فينا غير مسؤول، قاعدين نفتحوا في لايفات ما ندخلوش البلدان. احنا ماناش وزراء ولا باش نحكيو على البلدان، وباش نحكي البلدان تخرج على جنب. انا اليوم كتونسيه، انت تونسية تقول الكلمة هذيك، يعني الكلمة هذيك عادية في تونس، يعني احنا التوانسة ما شاء الله مش مسلمين عندك، كانت الكلمة هذيك في تونس عادية. بيني وبينك انا مسامحتك نورس، والله انا مسامحتك وربي يهديك وخيتي، وتقال فيا برشا كلام في البرنامج وقفت عليك انت عادي، انا نعرف روحي شنو. ثاني حاجة كما قلت لكم، اللي باش يطلع معايا live باش يقول كلمة في حياتي اللي كانت قبل، راني باش نطلع من ال guest. بدون ولا كلمه، باش نطلع من ال guest بدون ولا كلمه. ما عادش من اليوم حتى حد عنده حق انه يتدخل، من اليوم حتى انسان عنده حق انه يتدخل، okay؟ انا اليوم اعلنت، كما اعلنت قبل وانا نبكي، كما اعلنت قبل وانا في حاله غش. انا مراة، انا بنيه، مراة، الله غالب، معناها الله غالب، عندي احساس، نحس ونتوجع ونبكي، ومن حقي عندي جمهور. لقيت الحل ذاك اني نبكي، اعلنت على حياتي الخاصه، ويعطيني كسره في يديا، والله لا تربحني على النهار اللي عملته واللي انا طلعت وعلنت، خليت اللي يسوى واللي يسواش يحكي عليا، على حياتي اللي كانت. ولليوم نحترم حياة الناس الكل، وعمري ما تدخلت في حياة حتى واحد. نتمنى من اصحابي اللي نطلع معاهم لايفات، يمان النجار اللي نحب نقول له شكرا يمان النجار قدام الناس الكل. سميت كان اسم واحد يمان النجار، خاطر يمان النجار حياتي كاملة نطلع معاه، عمره ما تدخل في حياتي الخاصة وعمره ما جبد لي حياتي الخاصه. يمان النجار نطلع معاه جولات حلوين، بث راقي، طفل متربي، طفل محترم ما شاء الله عليه، عمره ما سألني على حياتي الخاصة. أنا اليوم أنا نحكي معاكم 53 ألف live، 20 ألف guest، اللي عمره ما بعثوا لي بعثوا لي. تو أنا ضحى الناس ولات تشوف فيا ترند، إيجا خلينا نطلع معاها، شنو نستفاد منها؟ راني بنية كيفي كيفكم، في يوم من الأيام لازم نقص تيك توك، سمعتي مشات فيها، ما عادش فيها حتى شيء. غلطت، ندمت على برشا حاجات، الصبر وبرا. نحاول الناس اللي تطلع معايا جستات تحترمني شوية. راني أختكم، والله راني أختكم، راني ما نتمنى الشر لحتى إنسان. والله ما نتمنى، عمري ما تمنيت الشر لحتى انسان في البرنامج هذا. كل الناس نتمنى لهم الخير، حتى اللي متخاصمه معاهم راهو توا كان يطلعوا معايا guest، قسما بالله ما عندي مشكلة مع حتى انسان. اما والله عندي امي وبابا، امي مريضه بالسكر وعندي بابا، خفوا علينا شوية والله. يرحم والديكم الناس الكل، بارك الله فيكم. انا قلت الكلمة هذه في حق اي انسان وفي حق الناس، مش في المتابعين، ناس عاديين، يعني متابع يتابع القصة. قصتنا كانت يعني على العلن، وانا هي السبب، انا هي نتحمل مسؤوليتي. اما احنا انفصلنا، الناس اللي تطلع معانا كل ما بنحبش نسمي بالاسم، لا عاد تذكروني في جستته هو ولا عاد تذكروه هو في جستتي، باش ننزل مش تقليلا من احترامكم، باش ننزل مش تقليلا من احترامكم، على خاطر الموضوع تمادى ولا ترند، معناها طفلة عايرتني، طفلة وصلت عايرتني بزواجي، الطفلة وصلت عايرتني، ما عادش معناها كيما لقاو ما يعايروا عليك يعايروا بحاجة انت عملتها. والله ان شاء الله الموضوع يتسكر. الكلمة عادية. باهي okay. بالنسبة لي أنا قلت اللي عندي الكل، يرحم والديكم، بارك الله فيكم. الناس كل اللي معايا في البرنامج، والله راني ما نقصد اني نضر حتى انسان، وقسما بالله اقسم بالله اني نحل live كل، والله عمركم ما تتصوروا مني اني باش نقلل من قيمة عبد، اني باش نطلع ترند على عبد. والله تشوفوني ديما نبعث الجستات باش نضحك، باش نغير جو. سبحان الله هذه هي الضحى يمكن، ومانيش باش نحيها العادة اللي فيا. ما نحبش نضر حتى انسان، وما نحبش ناخذ مضرة من حتى انسان. تشوفوا فيا ندعم فيه، اصلا انا الانسان اللي كان معايا ندعم فيه، وانا مازلت ما خديتش حقي في القانون، انا طالبه حق مازلت ما خديتوش. يعني باش تعرفوا اللي انا ما همتي ولا شيء، انا تونس مازلت مش مطلقه، وفي القانون في الاردن مازلت مش، وندعم، معناها هذيك هي الضحى، هذيك هي طبيعتي انا، هذيك هي انا. فتصرفاتي عفوية. ان شاء الله اللي يطلعوا معايا الكل يحترموا قراري. ما عادش لا يحاولوا انهم يذكرونا لا بالخير ولا بالشر في قاستاتي. نحبكم برشا، ربي يخليكم، وسامحوني كان يوم من الايامات، انا مش نقول لكم سامحوني كان انا طلعت واعلنت على حياتي، راهي ماهيش حاجة باهيه. الناس اللي باش تتزوج في المستقبل.